بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی پروگرام ءِ آغاز ءَ ہمے دعا ءَ گوں کناں کہ اللہ سبحانہ تعالی مارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ سجین ساری ما یک گپے واضح کنگ لوٹی، منی جند ءِ چینل مونیٹائز نہ ایں، بلے منی چینل ءِ توکا ہرچی کہ بریک کایاں، ایڈز بچا کایاں، من چارتگ انچیں ایڈز کایاں کہ جو استیں لیڈیز آں، جنکانی جو استیں ایڈز کایاں، آ منی جو استیں چینل مونیٹائز نہ، دومی شی منی کنٹرول ءَ نہ ایں۔ انی یوٹیوب ءَ وتی یک پالیسی بنائینتا کہ یوٹیوب لتیں ویڈیوانی سرا مونیٹائز بوگا چہ ساری ایڈز جو استیں جاری کن، تو ہمے واسطہ ایڈز آئے گئے۔ چونکہ مئے لاسٹ پروگرام اردو ءَ بوتو کہ لتیں مئے برات سنگت استگ ات، آیاں اردو ءَ مئے سر سوال را داتگ ات، ما مجبوراً آوانی جواب جو استیں اردو ءَ داتا۔ مرچی انشاءاللہ تعالی ہرچی کہ سوال است مئے کرا، مئے بلوچ براتانی گوہارانی کوشش کنیں کہ واجہانی کرا بیارنت انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ شما جوڑ وش برابر ایں؟ اللہ فضل کرم، الحمدللہ۔ ہاں، مولانا صاحب، اولی سوال تئی گوما ایں۔ سوال چی وڑیں کہ یک براتے مار جست کتے کہ دجال کئیں اور دجال ءِ آئیگ ءِ نشانی چی ایں اور آئی جند ءِ نشانی چی ایں، چہرہ ءِ، اور اشی آئیگ ءِ نشانی چی ایں، کوان ٹیما کئیت ایں، قرآن و حدیث ءَ چی بارے چی ثابت ایں؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. وبعد. محترم، اے سوال ءِ جواب اش انت کہ انچو کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ حضرت جبریل علیہ الصلوۃ والسلام ءَ جست کو، قیامت ءِ بارہا، قیامت کدین کئے؟ تو اللہ تعالی ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں کہ ما المسؤول أعلم من السائل، یعنی قیامت کدین کئے، انچو کہ سائل نزان تو مسئول ہم، یعنی محمد صلی اللہ علیہ وسلم نزانا۔ و اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، وما تدری، ان اللہ عنده علم الساعة، کہ قیامت ءِ علم صرف اللہ کرا انت، تو بغیر اللہ ءَ دگہ کس نزان قیامت کدین کئے۔ تو چیزے نشانی اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قیامت ءِ بیان کتگاں کہ آہاں چیزے علامت صغریٰ گوشاں، یعنی کسانیں علامت، و چیزے گوشاں علامت کبریٰ، بلاہیں علامت۔ تو علامت صغریٰ و چیزے ہمشاں کہ ظاہر بوان انت، تو انگا چیزے ظاہر بوگا انت۔ علامت کبریٰ آ انگا ظاہر نہ انت، تو چاہاں چہ مستریں فتنہ آ فتنہ دجال ایں۔ چہ علامت قیامت ءِ مستریں علامتاں چہ یکے دجال ءِ فتنہ ایں۔ دجال چہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ اولاداں چہ یک اولادیں، چمائی نسلاں، یعنی چہ انسان نسلاں گوں۔ اور آئی ءَ دجال پمشا گوشن کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ ہمے اختیار داتا، چیزے آئی دستا ہمے مکر و فریب و دھوکا و سمجھن ہمے اندازہ تک امتحان، انسانانی امتحان و آزمائش ءِ واسطہ۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مستریں فتنہ اے امت ءِ فتنہ دجال ایں کہ ہر نبی ءَ وتی امت فتنہ دجال ءَ ترسینتا، بلے آ نبیاں علامت بیان نہ کتگاں۔ سمجھنا؟ اور منی محمد صلی اللہ علیہ وسلم آئی علامت ءَ ہو بیان کناں۔ قیامت ءِ یک علامت وا ہمشیں سمجھنا کہ اللہ ءِ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بعثت ایں۔ واجہ ءِ بعثت ہم آخری نبی ایں، چائی بعد دگہ نبی نے اور سود بعد نے قیامت واقع بی۔ تو سمجھنا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ جند ایں۔ تو سود بعد سمجھنا یعنی فتنہ دجال ایں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دجال ادا دنیا ءِ توکا کہ آ سمجھنا خدائی ءِ دعویٰ کن کہ ما اللہ ہاں۔ اور لہتے ہنچیں کار پیش داری کہ حقیقت چون ہاں، یعنی ہما چم بندنو کائے یا کجام شکلا، بلے حقیقت اے وڑ نہیں، بلے ہمے وڑا پیش داری مردمانی ہم امتحان و آزمائش ءَ۔ مثلاً یکے گوشی من تئی مات پتاں زندگ کناں، تو سمجھنا منی سرا ایمان کارے یا نیارے، آ گوشی تو زندگ اش کن کہ زندگ ہما مطابق باں۔ تو آ ہما سمجھنا گوشاں کہ واقعی اشی سرا ایمان بیار کہ اشی سمجھنا مارا زندگ کتا، تو آ مردم پدا ہمائی سرا ایمان کاری۔ آئیا سمجھنا آسے ہو گوں اور باغے ہو گوں جنتے۔ سمجھنا کہ آئی آس جنتے اور آئی باغ ناریں۔ سمجھنا یعنی ہر کس آئی باغا شو بزاں آ جہنما شو، ہر کس آئی آسا شو بزاں آ جنتا شو۔ آئی ہر چیز دجل و مکر و فریب ایں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم آئی علامتاں یکے ہمے بیان کو کہ آ اللہ ءِ دعویٰ کن، اللہ کور نہ ایں، سمجھنا کہ آئی نے، اردو ءَ گوشنتے کانا، بلوچی ءَ چے گوشن، کانا ءِ معنی چی ایں؟ کانٹی چم انچیں سمجھنا۔ سمجھنا یعنی آئی یک چمے آور ایں، آور عربی ءَ گوشن ہما چوٹیں چما، سمجھنا یکے کور ایں۔ اور شمے اللہ کور نہ ایں۔ سمجھنا آئی پیشانی ءِ درمیان ءَ لکھتا کاف فا را یعنی کافر۔ سمجھنا؟ تو تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کسا کہ دجال آئے گے فتنہ اشکو آئی کرا مرو اور چاہے وترا دور بداری۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ای ہم ہر وقت دعا لوٹے کہ اللہم انی اعوذ بک من فتنة المسیح الدجال، اے اللہ من چی مسیح الدجال فتنہ چہ تو چے پناہ لوٹاں۔ یعنی ایشی اللہ نبی صلی اللہ علیہ وسلم وتی امتا تنبیہ کنگا ہیں کہ مردم ہر وقت چا فتنہ چے سمجھنا، پناہ بلوٹی دجال فتنہ، پرچہ کہ آئی ہنچیں فتنہ ہیں کہ کمزور مسلمان، کمزور ضعیف ایمان والا آ فتنہانی شکار بی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی علامت تو بیان کتا، ایشی تفصیل و سک بازاں۔ سمجھنا حدیث، صحیح حدیثاں توکا سک بازاں، حتی بخاری مسلم و گفری حدیث ہستے، اید کتبان ستان توکا سمجھنا دجال آیگ یقینی ہے۔ سمجھنا کہ آ خراسان، چہ خراسان در کے اللہ نبی فرمائے۔ اور آئی گیشتر تابعدار یہودیاں۔ آئی گیشتر تابعدار یہودیاں اور چہ خراسان تقریباً 70,000 یہودی ہمائی ہمراہ ہنگو۔ اور آ پوریں دنیا یا سمجھے نا، مسیح الدجال آئی ءَ گوشاں پمشا یا کہ گوشاں مسیح پمشا گوشاں کہ آئی ءِ چم مسح ہیں، کور، خراب ہیں۔ یا لہتے علماء گوشی مسیح آئی ءَ پمشا گوشاں کہ آ پوریں دنیا یا گولی، سمجھے نا، درستیں دنیا مسح کنان کن، گولان کن، بلے آ مکہ و مدینہ داخل بوت کت نہ کن۔ سمجھے نا، مکہ و مدینہ داخل بوت کت نہ کن، تو آ دگہ درستیں دنیا یا آ گولان کن چکری۔ تو اللہ نبی فرمائے آئی علامت ہے کہ ہمشن کہ آ تقریباً 40 روچا دنیا ءِ توکا زندگ بی اور یک روچے یک سالے برابر آئیں، دومی روچ یک ماہے برابر آئیں، سیمی روچ یک ہفتگے برابر آئیں اور آ دگہ روچ عام روچانی بروبر آیاں۔ تو صحابہ اس کہ رسول اللہ، گڑا آ روچ کہ سالے و ماہے بروبر آئیں، ما چون نماز بوانیں؟ فرمائیں کہ ہما اندازہ بجنت۔ سمجھے نا؟ مثلاً انچو گھنٹہ بعد ظہر ہیں، پدا انچو گھنٹہ بعد عصر ہیں، انچو گھنٹہ بعد، ہما مطابق وتی نمازاں وانان کنے۔ بلے فتنہ دجال پناہ بلوٹے و آئی کرا مرے۔ ہر مسلمان سرا ضروری ہے کہ آ بایدیں فتنہ مسیح الدجال۔ اللہ نبی فرمائے، ہر کس سورہ کہف آخری دہیں آیاتاں بوانی تلاوت بکاں، اللہ تعالی آئیا چہ مسیح الدجال فتنہ چہ بچارینی۔ سمجھے نا؟ اور یکی ہما دعا کہ اللہم انی اعوذ بک من فتنة المسیح الدجال، بلکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہر نماز آخری تحیات درود آباد ہمیں دعا ونتگاں، اور حضرت ابوبکر صدیق ہم حکم دا کہ ہمیں دعایاں تو سمجھے نا بوان۔ تو لہذا اشی چیزی علاماتاں سمجھے نا کہ آ قرب قیامت مستریں علامت چمشاں یکی فتنہ مسیح الدجال ہے۔ اور آئی اشارتاً سمجھے نا قرآن مجید توکا ہم آئی اشارہ آتکگا۔ انچو کہ اللہ تعالی فرمائنی کہ آیاتاں توکا آئی ہما اشارہ ہستاں کہ ہنچیں لہتی نشانی تک آ نیایا اللہ تعالی فرمانی قیامت نیے۔ پدا آ نشانی قرآن آیات اللہ تعالی نبی تفسیر کتن کہ چا نشانیاں کجام انت کہ سمجھے نا تا آ علامت نیایا چاہاں کہ مسیح الدجال ہیں، یکے خروج دابہ، خروج دابہ یک حیوانے درکیت و یکے روچ چہ مغربا طلوع بوگ۔ یعنی اے چو بلاہیں علامات ہیں۔ بلے فتنہ مسیح الدجال چاہاں چہ پیسریں اور پدا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام مسیح الدجال کشی۔ سمجھتے نا؟ یہ مختصر آئی، یہ علامات۔